Hallelujah. Hallelujah. Welcome. ورحمة Hallelujah. Hallelujah. ورحمة بروخات. ورحمة كل خاتكم يا أمير باركم. آمين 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 آمين. آمين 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 آمين. تمسكن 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 تمسكن. آمين آمين. شالوم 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 شالوم. Hallelujah. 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 Temaskan እግዚአብሔር ተመስገን ጌታ ተመስገን ጌታ ተመስገን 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 አሜን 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 ሃሌሉያ ኢየሱስ ኢየሱስ ክብሩ ዘማቱ መገድ ያሪቆን ከለሁ መድዳዊ ቢለ ጨራዕኩ የዕንተይ ክኽፈታ እንመንኩ ንፍተንከየኒ ሽዑ ተፈወስኩ ብኡቡን ኢየሱስ ርኤኹ ንፍተንከየኒ ሽዑ ተፈወስኩ ብኡቡን ኢየሱስ ርኤኹ ተመስገን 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 ኢየሱስ አይብለካ أفكرك يسوع نعغا أفكرك نعغا مسكاني تقبل يسوع كالذبك نيدلي مسكاني تقبل يسوع كالذبك نيدلي تفكرنا نغلط ولا نقول الله نزل الليل كان عليتو هاليلويا يسوس يسوس كبلو سماكو مقدي يا يكون كلهو ودلاوي بينا جرحكو يا انتي تغفتنا لمنكو مستنكيني شعو تفوزكو بوري يسوس رئيغو مستنكيني شعو تفوزكو بوري يسوس رئيغو تمسكن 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 يسوس يبلكا أفكرك يسوس نعاغا أفكرك نعاغا مسكاني تقبل يسوسي كالذبك نهيلي مسكاني تقبل يسوسي كالذبك نهيلي يسوس يسوس كل سماكو مجدي يا يكون كله ودراوي له شر
صرحكم يا انتي كخفتان علمنكم مستنكيني شعوب فوتكم بقولي يسوس رئيكم مستنكيني شعوب فوتكم بقولي يسوس رئيكم تمسكن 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 يسوس سيبلك أفكرك يسوس نعاها أفكرك نعاها مسكاني تقبل يسوسي كالذبك عني مسكاني تقبل يسوسي كالذبك عني هاللويا آمين تمسكن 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 كاننا እግዚአብሔር ስለዓቤት ከና ተመስገነ ካልና ስለቅድስና ቅዱስ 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 ይልና ነምልኸ ካልና እግዚአብሔር ናባጠል ካነ መጻልና እግዚአብሔር ናንግረ ካነ መጻልና ዝመስለካ የለም እግዚአብሔር ወላ ሓደ ይመስለካልና ወላ ሓደ ይመስለካ بلافات قدوسان تغبيبا قدوس قدوس نعملو يسجدوكا بملو حايلو ينبركبو عبكر ميخا بدأو بدهايو زيما يزيمونكا نحنا ونبو أملاخنا نغفرك الدين لا نسجل أكلها أنت نسخة سنبر عبيها أفسماينا مدري نكلك بلافات قدوسان تغريك قدوس قدوس نعملو يسبدلك عايلو ينبرككو عبكر ميخا بترحو بهايو ديما يريكا نحنا ونبو أملاخنا نخبرك تجينا نسجل عبكر ميخا أنت نسخة سنبر عبيها عبسماينا مدري آمين آمين تبوع لنا እግዚአብሔር ስምካ ነተዓብ ስምካ ትبوع لنا ቅዱስ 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 ማንም አንድ ዘይመስለካ ቅዱስና ካብ ዕቤትካ ትነብር እግዚአብሔር ንጽውዕ ለና ስምካ ዲው ንጽውዓካ ለና አባኻ ንእመና ለና አባኻ ንጽጋዕ ለና ንስኻ ኢኻ ከውልና ንስኻ ኢኻ ከውሕና ንስኻ ኢኻ ተንክሕትና ንስኻ ኢኻ መጎስና ንስኻ ኢኻ ክብረትና ንስኻ ኢኻ በትርና ንስኻ ኢኻ ሰይፍና እቶም ነደቕቲ ዝለዓዕዎ ኣይጠቕመናን ኢሎም ዘናሹ ልብ ዘየዕበዩ ጸበብት ምሮ እንተናሸው ኣነ ሰኽብሮ ንዓይ ትርጉም ህይወተይ መቐረት ምንባረይ وحس كل كان كل زغون اللي يوفي وتر على
اسمي يسوع سافر بزبلني على اسمي يسوع سافر بزبلني نانيلو زناشو لب زي عميو سبب تمرو انت ناشو عن الصبرو نعاي تربون هيوتي مغارت من باري وحس كل تناي كل ظهور اللي وفي وتي على اسم يسوع سافر نبرز بلني خويه على اسم يسوع سافر نبرز بلني خويه آمين آمين فري خاويتا نساتهم بزين عاقل وعليك سمراوي لمو كفلنا مالك كابو كفليوني انتاي كزي بلو نفاس وسيدبو زرباهم كله نعاي تربو هيوتي مغارت من باري وحس كله تناي كله ظهور اللي وفي وتي على اسم يسوع سافر نبرز بلني خويه على اسم يسوع سافر نبرز بلني خويه هاليلويا يتوم قد سماي مدري نزمرمرو انقطناي مدري كفلت زسعرو نيسوس مسعب عبقون كم معلى في جيزي انت نعايسين ناي تقع زازة نعاي ترقم هيوتي مغارت من باري وحس كل تناي كل زغون اللي وفي وتي على اسم يسوع سافر نبرز بلني خويه على اسم يسوع سافر نبرز بلني خويه هاليلويا اسكن بيتا خبرنا هبو حواتي اسكن مسجنو مسجانا يزقبو متى مسجانا يزقبو زي اسكن مسجنو تمسكن بيتا نبلسك አጭር ጊዜ አይደለም ለረጅም ዘመናት በድካም በትግል ላይ ያለን ዓመታት በመውደቅ መነሳት በውጊያ በጥቃት እንደማያልፍ የለም አለፈን ያን እሳት አለፈን ያን እሳት አለፈን ያን እሳት ዞር ብዬ ሳየው ያሳለፍኩትን አባጣ ጎርባጣ ጉድጓድ ገደሉን ማመን ይሳነኛል ኃይሉ ኬታ መጥቶኝ መልካም ሻዳዩ ጠብቁ ቆሜያለሁ ስሙን አከብራለሁ አሜን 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 የአብርሃም አምላክ በክንፉ ሸሸገኝ መንጃን ጉዛቴን ተጎሳቅያየኝ ያን ሁሉ መራራ ያን ሁሉ ቆሳ
يتاتات ورنشي يوند وطا يوند وطا يوند وطا زور بيسايو يا سالف كتن አባታ ጎርባታ ጉድጓድ ገደልን ማመን ይሳነኛል ኃይሉ ከታገኘው ለካስ ኤልሻዳዮ ጠብቆኝ ቆሟል ስሙን አከብራለሁ ዞር ብዬ ሳየው ያሳለፍኩትን አባታ ጎርባታ ጉድጓድ ገደልን ማመን ይሳነኛል ኃይሉ ከታገኘው ለካስ ኤልሻዳዮ ጠብቆኝ ቆሟል ስሙን አከብራለሁ የአብርሃም አምላክ በክንፉ ሸሸገኝ ለከልከል መጎዳት ተጎሳቅያየኝ ያን ሁሉ ሻካራ ያን ሁሉ ጎባጣ ጌታ ብርታት ሆነኝ የውንድ ወጣ ወጣ የውንድ ወጣ ዞር ብዬ ሳየው ያሳለፍኩትን አባታ ጎርባጣ ጉድጓድ ገደልን ማመን ይሳነኛል ኃይሉ ከታገኘው ለካስ ኤልሻዳዮ ጠብቆኝ ቆሟል ስሙን አከብራለሁ لكاس يحلف يلن كل حلافايو نايت مالنا بيلو كم زين برغويدو إذا كله عقب إذا كله سنجرون قليلي مسل حجي كله غتزنتو عبو جناس كيرونا نو كله سجير مايو نسلاينا كام قدر بيتنايو نخلو تحيسنايو لكاس يحلف يلن كله حلافايو نايت مالنا بيلو كم زين برغيو إذا كله عقب إذا كله سنجرون قليلي مسر حجي كله غتزنتو عبو قنات حيسوكا نخلو تحيسكايو نسلاقيها كم شكا مقدر أقيسكايو نخلو تحيسكايو نفسيك موت نعين تيكا بنبعات نقاريكا ودكت حرمي ببن بطلال أخلافو غب كله خفو صورا إليه كي حاسبو زيبول بول سبوليغو لكا زيبالو تحنكي رغلو يحلف حليفة لكا زي حلف يلن كله حلافايو نايتي مالنا بيلو كم زين برغوينو إذا كله عقبين إذا كله سنجرون قليلي مسل حجي كله غتزنتو عبو قنات حيسونا نو كله تحيسنايو نسلاقينا كم شكا مقدر أقيسنايو نو كله زليلنايو نفسيك موت نعين تيكا بنبعات نقاريكا ودكت حرمي بوين بطلال أخنافو غب كله خفو صورا للسئيلة كي حاسبو زيبور بور زيبونيغو لكا زيبانو تحنكي رغلو زي حلف حليفة لكا زي حلف يلن كله حلافايو نايتي مالنا بيلو كم زين برغويو إذا كله عقبين إذا كله سنجرون قليلي مسل حجي كله غتزنتو عبو جناس كيروكي كله سجيرتيو نسلاقيغي كم شتا مقدر أقيسكيو
تحيسكيوم لكازي حلف يلم كله حلافايو نايتي مالنا بلو نمزي نبرغيو إذا كله عقبي إذا كله سكرون الليلي مسل حجي كله غتزنتو عبو بينا كيرونا نخلو سكر لايو نسهلاينا كمشيكا نقدر قيد لايو نخلو زليل لايو آمين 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 منفس قدس كم صوى عير بروح منفس يعيد ناس نقول نقوله تمسكن ومنفس قدس تمسكن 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 كنا مسكنون زياده حواتي زياده لتقالت كخبار لنا كلوت أننا نابغوس وخطرنا منتي بقالنا بروس كملسنا منتي قلت ما هي راس لو معانتي لابويتها قطنا نقرب إن ما هو قال أملاح زيادة نيسوس كل مسلو منتي نخالا يكون حواتي تقال بويتها خمس منتي قال من على ما يقولون قال أملاح مسمارنا تقال بويتها كل مسل قال ما يسوس كن كون نيسوس كل مسلو دي مسكن قال كبار الله تنبل بويتها نايسوس كريستوس داقم مساعتي رأي يوحنس المهار زلنا خا يعندنا خفتمو نقولها الناس سبابنا بمصر بايك النبر أمصر بايك النبر وإذا خمس مسألنا حسبنا النبر أتقول أوان جرح من راح خول مخام من فلتمو دلوات مننا نسألنا دلوات كما قايشن مساعتي نياتا تقدبر من انتي كما قايش بس عازم مدري زرستي بالله نعاتي رستنا في سماي في سماي رستنا حواتي نسكن እግዚአብሔር ምሕረቱ ብዙ
እግዚአብሔር ሰናዩ እግዚአብሔር ሰናዩ እግዚአብሔር ሰናዩ እግዚአብሔር ሰናዩ እግዚአብሔር ሰናዩ ተመስገን ተመስገን ሰናይ እግዚአብሔር ሰናይ ሀጎይታ ተመስገን እቶም አምላኽ ዘፍቂርዎ ከም ምኽሩብን ዝተጸውዑ ኩሉ ነገር ንሰናዮ ከም ዝድግፎም ኣይንጠራጠርን ሰናይ ኻዌ ሰናይ ሰናይ ኻዌ ሰናይ ብባህርኻ ሰናይኻ ሰናይ ድማ ትገብር ኣለኻ ሰናይ ኻዌ ሰናይ ሰናይ ኻዌ ሰናይ ብባህርኻ ሰናይኻ ሰናይ ድማ ትገብር ኣለኻ እቶም ንኣምላኽ ዘፍቂርዎ ከም ምኽሩብን ዝተጸውዑ ኩሉ ነገር ንሰናዮም ከም ዝድግፎም ኣይንጠራጠርን ሰናይኻ ዌ ሰናይ ሰናይኻ ዌ ሰናይ ብባህርኻ ሰናይኻ ሰናይ ድማ ትገብር ኣለኻ ተመስገን ተመስገነካ ለና እግዚአብሔር ስለ ቃልካ ስለ መንፈስካ ተመስገን እስከ حواتي أبزلنا يخلنا رأي معنا 4 كلهم ببائمو شعور እግዚአብሔር ቃሉ ክባር خلنا ጸልይና نبتقال تخيلنا نكيلنا لما عنتي من الوقت ብዙሕ حسابات كزارب خونه ተማዕራፍ ኩላኹም ዳር ፍትኔሞ ጎይታ ከም ዝረዳእኩም ስፉንካ ካብ ናቲ ላዕሊ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ክመረኩም ስለዝኾነ መንፈስ ቅዱስ ዝብለኩም እናሰማዕኩም ተከታተሉኒ እስኪ ከም ዝብል بسم يسوع كم بباء ده حرز دم إنه أب سماي كفر دقريه وتمسك زارب كله سمعه كم ملخص زخونة قدام يدم صغار ده حرز زخون نجر كريه كاس نجوا ده يبلع شو المنفس كون كله دم أب سماي زفان تنبيرو أب زفانون حدا تقميتو نبرة التقميتو هذا نبرة أتريدو أمنية سبيس سرديوسن يمثل ناس زفان دم سمراقد زمثل كأستر منا كبيونا برة أبزوريا زفان كسا 24 زفانات أبزفان تصعدا كراون تخنو أبر رؤسهم كأخلي الورق تخنو 24 شماغلتات تقميت أبريهم خبت زفان كموارق دهيات نورات وسع أبكرم زفان شو عدت مبرهات حاوي يندد نبره لساتهم تم شو عدت منافس أملاخي أبكرم زفان دما كم بحر مرس إنزخونه كريستال زمثل الله بقربيتهم من بحثهم أعينتي زملهم 4 إنسان أم مأكل زفانن أبزوريات زفانن الله اتقدم إنسخة أم بس يمثل اتخال عيد دما بعراي يمثل اتسالتاي كم بيتساب يمثل بيت الله ترابع إنسان زنفر نسري زمثل ثم 4 إنسان ما نفسه كفهم في شد الشيخ في اللوم بزريهم بوشتهم كأعينتي مليئوهم إيو ليتن معلتن كي قالوا دما زنبرن زلون زمثل كله زكالو እግዚአብሔር አምላክ ቅዱስ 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 ይብሉ እዩ ይብሉ እቶም እንስሳ ኣብ ዝፋን ተቀመጠን ዘላለም ህያው ኮይኑ ዝነብር ክብርን ሰባሓትን ምስጋናን ክህብዎ ከለው እቶም 24 ሽማግለታት ኣብ ቅድሚ እቲ ኣብ ዝፋን ተቀሚጥ ዘሎ ፍግም ኢሎም ወጎይታናን ኣምላኽናን ንብዘሎ ንስኻ ፈጢርካዮ ስለ ፍቃድካውን ኮይኑ ተፈጢሩን እዩሞ ንስኻ ክብርን ሰባሓትን ስልጣንን ንሙሳት ብቑዒኻ እናበሉ ንዘላለም ዓለም ህያው ኮይኑ ዝነብር እናሰገዱ ኣኽሊላቶም ናብ ቅድሚ ዝፋን ይድርብዩ ኣለው قلت أنا سلاح عندنا تمسكن زي أبير حجقة قال كان منفس قال كان أرسلنا زي أبير مارنا زي أبير تمايرنا يو قله كل يقسم معنا ذي كونس لا بخا خبر منا نود خان يسوع كريستوس كم سلنا زي أبير تمارنا يخلو قبزول ذي كونس تحت قبلنا زي أبير نفس الكنا بقدسنا نقص وخدف عنا كما رحنا زي أبير نود خان يسوع كم سلنا تقع يسوع كم برنا
نزقت ردانا እግዚአብሔር قالك خنمسلو ردانا እግዚአብሔር نسمهرنا እግዚአብሔር አውሽትና ምግላጥ አህሙ ህይወትና نلوطሉ እግዚአብሔር ስለ حواتي ተመስገን ስለ አብርሑ ዘሎ አቀረባ ዘሎ حواتي ተመስገን ጅኻስ 50 ናይኻ እግዚአብሔር ስለ ቃልካ ተመስገን ስለ መንፈስካ ተመስገን እግዚአብሔር አቦ ብርሃናት መምልላስ ቃሎ ዘይብልካ አምላክ ክብር በይንኻ ይኸሞ ክብሩን ዝግባእካ በይንኻ ይኸ በተፍቅሮ ወድኻ ኢየሱስ ክርስቶስ ስም ክብር ይብጻሕኻ አሜን አሜን እግዚአብሔር መስገን እግዚአብሔር ይባረኩ ክብርና አምላኩን ታኪቦ ደሞ እሊ ከብራ ክብርና አምላኩ እግዚአብሔር መስገን تخيل شعون ابتقال املاك خيد እግዚአብሔር መስገን كمزي ዝብል ባር ኣብ كم بوصلحو راي معرف 4 راي معرف 4 ዘበብኮ ክፍልዩ ስለዚህ ነዚ معرف 4 ዝነዚ ኩሉ መብዛሕቱ ቀዳማይ ሓንቲ ክፍሊ ተዳሪበ ወዲ ነይረ لما عند تتخيلوا بمولو كزاربولو كودو خفتني نسخاتكم دما بفلاي او زلو 4 شماغلتات አለው 4 እንስሳ አለው ዳርተም 4 እንስሳ 4 እንስሳ አለው 4 ሽማግለታት አለው አው አብዝፋን ተቀመጠለው ለዓለ ደይባሉ እንትን ትራሒዝናየን አመራፍ 4 ዘለዋ እንታይ እንከልና ከመጀመሪያ ثلاثه ምዕራፍ ተማሕበራት መልእክቲ ምስ ነገርን ጎይታ ዳሓናተ ማሕበራት መልእክቲ ምስተወደአ ግን ዘመንን ምስተወደአ ጎይታ ናዓደይብ ከም ዝበሉሞ ከም መልእክት ዝበለ ድምጺ ከም ሰምዐ ናልባት ኦኬ ጎይታ እዩ ነገር ግን መጽሐፍ ቅዱስ እትመለከተ ድማ እቲ ዳግም ምጽአት ኮንኮሎ ጎይታ አብሶሎንቄ ዝገለጾ ወይ ከአብ ዛዕባቲ ብሊቀ መልእክት ዝሆን መልእክት ሞ احنا ጎይታ ክንቀባበሉ ከም ንድይብ ብዛዕባዚ ዝሓለፈ ሰሙን ተዛሪበ ነይሩ ለማ አንተ ግን ብድሕሪ እንታይ ዝብል ሽዑ ብመንፈስ ኮንኩ ነው ድማ ኣብ ሰማይ ዝፋን ተነቢሩ ኣብ ዝፋኑን ሓደ ተቀሚጡ ነበረ ካብ ዝብል ክጅምረ ስለዚህ ተሐሳብ ብዙሕ ስለዝኾነ ስኻትኩም መንፈስ ቅዱስ ብዙሕ ነገር ከመረኩም ተከታተሉንሞ ወይ ተቃናዓትኩም በመንፈስ ዝመረኩም ነገር አለው እግዚአብሔር ይባርኩም መጀመሪያ በመንፈስ ኮንኩ እብላሎ ዮሐንስ ባር ንሰማይ ይደይብ ዘሎ ካብ ዝራአናይ ካብትና ምድሪ ነገር ወፂው ሕጂ ተዝራአናይና ምዕራፍ ሓደ ዝራአናያ ዝነበረን ዘለውን ዝመጽእን ይخريك አይሉ ጎይታ ስለዚህ ዝነበረ አይተን ማሕበራት ነጊርዎ ዘሎኻ አኹነታት ነጊርዎ ሕጂ ኻ ናይ ዝመጽእ ስለዝኾነና ንኸይደለና ሕጂ በመንፈስ ኮንኩ ክብል ከሎ ዮሐንስ ምናልባት ንሰማይ ገጽ ስለዝደየበ ስጋዲ ደይቡ ወይስ በመንፈስ ዝብል ሓደ ሕቶ ክነልዕል ንኽእልና ምክንያቱ ጳውሎስ ባዕሉ ዛዕባ ርእሱ ዝዛረብ ከሎ ሓደ ሰብኣይ ኢሉ ሳልሳይ ሰማይ ከም ተዘርፈሞ እዚ ሰብኣይ እዚ ድማ በስጋዲ በመንፈስ ወይካ ዲ ስጋይ ግን ውልም ክብላይ ካለ ሓደ ነገር ግን ንዝክር ኣብተና እግዚአብሔር ህልውና ኣብዝፋን አምላክ ንኽድይብ ስጋን ደምን ዝናና ስጋን ደምን ኣብዝፋን አምላክ ክድይብ ኣይክእልኒ ስለዚህ በመንፈስ ኮንኩ ከሎ ምናልባት በመንፈስ ኒሩ ክኸውን ይኽእል ማለት ስለዚህ በመንፈስ ኒሩ ዝኸውን ዮሐንስ ዝባል ግን ክንተብዕ ንኽእልና ማለት ስለዚህ ዝፋን ከኣ ተነቢሩሉ ኣብ ዝፋን ከኣ ናይ እግዚአብሔር ስልጣን ለዕልና አምላክነት ጉይትነት የርኤና ኣሎ ስለዚህ ናይ ዝፍት ስልጣና ኃይሊ ግዛት ኩሉ ናይ አምላክና ናይ ተገንሸልን ስለዚህ ዝፋን ኣሎ እግዚአብሔር ዝፋን ዘይና ቃነቂ ጽኑዕ ናይ ጽድቂ ዝፋን እምባር አብራ ዮሐንስ ድሕሪ ዝብል ሪና ለና ሸውዓተ ግዜ ዝኾነ አብራይ ስለዚህ ድሕሪ ማሕበሩ ምዃኑ ማሕበሩሲ ናይ ማሕበር ዘመን ምስ ተወደአ ከም ዝመስል ኢልና የርና ዝሓለፈ ሰሙን ብድሕሪኡ ኣብ ሰማይ ክፍደገ ሪኦ ኢሉ ዝውን ሓሙሽተ ግዜ ንረኽቦ ክኽፈት كله ደገታት ሪና ለና ማለት ስለዚህ ድምጽ ዛረቦ ዘሎም በአር የመጀመሪያ ድምጽ ዛረቦ ጎይታ ባዕል እዩ ግን ስለዚህ ድማይ ብትዛዝ ሊቀ መላእክት ፈቃቲ ትናይ መልእክት ዝበለ ድምጽ ግን ተመለኸት ግን ኣብቲ ዳግም ምጽአት ወይ ኣብቲ ቀዳማይ ምጽአት ናይ ኢየሱስ ክርስቶስ ክልተ ምጽአት ከም ዘሎ ተሓደ ንማሕበሩ ተሓደ ካ ንእስራኤል ክርስቶስ ከም ዝመጽእ ኢልና የርና መጀመሪያ ምጽአቱ ኢየሱስ ክርስቶስ ጥራይ እቶም ናትዮም ዝሪእዎ ዳግም ምጽአቱ ግን ኩለን ዓይን ትኽሪእየን ኣብቲ ቀዳማይ ምጽአቱ ንናቱ ዘበለ ሁሉ ዓስቢ ይኽብ ክመጽእ መርዓ ክገብር ይምሳገኝ ክትገንሸል ምሳም መርዓቱ ኣብቲ ካልኣይ ግና ሕነ ክፈዲዩ ክመጽእ ስለዚህ ኣብዘሪና ለና ካብቲ ንኒዮ ግን እስኪ ናብ ደገ ሰማይ ምስ ደየበ አው ኣብቲ ኣብዝፋን ተቀመጠ ሓደ ሎ ብለና ኣብዝፋን ተቀመጠ እግዚአብሔር አቦ ይብርግጽ መጽሐፍ ቅዱስ ኣብ ራእይ 16 ከም ዝብለና ነኽራንን ነኻውዕን ድማ ካብ ገጽ እቲ ኣብዝፋን ተቀሚጥ ዘሎም ካብ ቁጣዓት ገንሸልሲ ኣብ ልዕና ወዲኩም ከውልና በልዎም ስለዚህ ኣብዝፋን ተቀመጠ እግዚአብሔር አቦ ማለት ስለዚህ ኣብዝፋን ተቀመጠ እግዚአብሔር አቦ ምዃኑ ኣብቲ ክፍሊ ንረኽቦ ስለዚህ ኣብዝፋን ተቀመጠ ዝፋኑ ዝፋን ጽድቂ ዘይነቃና
بترقعنا زلوا أملاخ كم زلوا مصحف قدوس ينقرنا دحر قسته دمنا زبل نري إذا دحر فردي زلوا بكا دحر فردي مسفر الأግዚአብሔር زلوا متحذي ማለት ስለዚህ دحر ዘፍጥረት ምዕራፍ 9 እንተራኺና እግዚአብሔር በማይ መሰጥፋ ድሕሪኡ ቀሰመና ደመና እዚ ናይ ኪዳን ወይ ከዓ ድሕሪ ፍርዲ ዝግለጽ ናይ ምሕረት ዘመን ይመስል ማለት ስለዚህ ምናልባት ተቀስተ ደመና ንሪኦ ዘለና እግዚአብሔር ምናልባት እግዚአብሔር ተቀስተ ደመና ትብል ድሕሪ ፍርዲ ዘሎ ሓደ ናይ እግዚአብሔር ምልክቲ ማለት እዩ አው ስመራ ግድብ ቃል አለው እዚ ጋ ግሎዊንግ ኮል ማለት እዩ ወይ ከዓ ዝነድድ ሓዊ ማለት እዩ እዚ ጋ ፍርዲ እግዚአብሔር ሕጂ ባህሪያቱ ንሪኦ ለና ሓደ ቀስተ ደመና ዝብል ናይ ምሕረት ዘመን ወይ ከዓ እግዚአብሔር ኪዳኑ ዝክረሉ ወይ ከዓ ንፍርዲ ደው ከብል ከሎ ናይ እግዚአብሔር ፍርዲ ዝተገልጸ ቀስተ ደመና እዩ በዛ ሓደ ወገን ከዓ ስመራ ግድብ ዝብል ከዓ ዝነድድ ሓዊ ግሎዊንግ ኮል እዚ ጋ ናይ እግዚአብሔር ፍርዲ ማለት ስለዚህ ኣብቲ ናይ እግዚአብሔር ዝፋን ክልተ ነገር ንሪኦ ሓደ ዝፋን ምሕረት አሎ ሓደ ከዓ ዝፋን ፍርዲ እግዚአብሔር ፈራድን እግዚአብሔር መሐርን መኻኑ ናይ እግዚአብሔር ባህሪ ክልተ ባህሪ ክንፈልጦ ይግባና እግዚአብሔር አትቀዳማይ ምጽአቱ እቶም ናቱ ከጸናና እቶም ናቱ ከኸሕስ ክመጽ ኣብቲ ካልኣይ ምጽአቱ ግን ሕነ ክፈዲ ይኽመጽ ባሓዊ ሕነ ክፈዲ ስለዚህ እግዚአብሔር መሐሪ እግዚአብሔር ከዓ the same token ka እግዚአብሔር ka ፈራዲ ስለዚህ ኣብ ዘመንና እግዚአብሔር በመሐሪ ጥራይ ንሰብከሉ እዋን አሎ መሐሪ ጥራይ እግዚአብሔር ከም ዝኾነ ምንም ከም ዘይፈርድ መጽሐፍ ቅዱስ ግን ባህርና እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ተሰቅለሉ ምክንያት ናይ እግዚአብሔር ናይ ጽድቂ ፍርዲ እዩ እምበር ንወዱ ሓደ ሕሊፉ ዝሃበ እግዚአብሔር ኣምላኽ ብጽድቂ ስለዝፈርድ እዩ ስለዚህ እግዚአብሔር ኣዝዩ መሐሪ ሩሕሩሕ እግዚአብሔር ከዓ ፈራዲ እዩ ሕነ ዝፈዳ ኣምላኽ እዩ ስለዚህ ክልቲ ባህር እንተራ ፈሊጥናዮ ግቡእ ዝኾነ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንመጽእ ከለና ግቡእ ዝኾነ ፍርሃትን ዝግብኦ ክብርን ዝግብኦ ስግደትን ክንቦ ይሕግዘና እዩ ማለት እዩ ስለዚህ ኣብ ውሽዑ ንሪኦም ግን 24 ሽማግለታት ዝባን ሒዞም ንሪኦም ኣው እዚ ዝም 24 ሽማግለታት እዚኣቶም እንታውትዮም ዝብል ብዙሕ ሓካታ ኣሎ ኣነ ንስኻትኩም ሕጂስ ከንመራመረሉ እንታይ ይብላሉ 24 ሽማግለታት ኣለው ተቀዳማይ ኣብነት ምናልባት ብዙሕ ግዜ ጥቅስ እንታይ እዩ ዝም 24 ሽማግለታት እዚኣቶም ኣመንቲኦም ንኩላህና ወኪሎም እቶም 12 ናይ 12 ደቂ መዛሙርቲ ጎይታ ኢየሱስ እዮም እቶም 12 ከዓ እቶም 12 ነገድ እስራኤል ስለዚህ ንእስራኤልን ማሕበር ኣምላኽን ዝውክሉ እዮም ዝብል ኣዘራርባ ኣሎ ሓራይ ጽቡቕ ያ ንሓዛ ሓንቲ ነገር ግን ከላይ ካብዛ ዓሙቆት ግን ኣለና ዓኽሪኡኩም ኢና ማዓንቲ ዚኣ ኣነ ዚኣቶም ሰብዮም ክብሎም ዝኸብደን ወይ ከዓ ኣመንቲኦም ክብሎም ደቂ እስራኤልን ክብሎም ወይ ከዓ ክርስቲያናትን ክብሎም ዘይብለን ምክንያት ክገልጸልኩም እየ እዞም 24 ሽማግለታት እዚኣቶም ዝፋን ሒዞም ኣለዉ ብርግጽ እግዚአብሔር ጎይታ ኢየሱስ ንዓናውን ዝፋን ከም ዘዳለወልና ምስኡ ክንቅመጥ ምዃንና ተነጊርና ኣሎ ነገር ግን ኣብ ብሉይ ኪዳን 28 ምዕራፍ ቀዳማይ ዜና ኸይድና ኣብኡ ዳዊት ዝገበሮ እንታይ ካብ ደቂ ኤልዓዛር 16 ዋናታት ማይ ቤት ኣቦታት ኮኑ ካብ ደቂ ታማር ከዓ ከም ማይ ቤት ኣቦታቶም 8 ዋናታት ኮኑ ተደሚሮም 24 ዝኾኑ ዳዊት ንኽህንነት ኣቐሚጥዎም ሕጂ ዳዊት ኣብኡ እንታይ ንሪኦ ዳዊት ናይ ሰማይ ክብሪ በመንፈስ ከም ዝረኣየ ይመስል ባዕሉ እንታይ ይብል ናይቲ በመንፈስ ዝነበሩ ኩሉ ንኣጽራት ቤት እግዚአብሔር ናይተን ኣብ ዙርያ ኮና ኩለን ዓቃቢታትን ናይቲ መዛግብቲ ቤት እግዚአብሔርን መዛግብቲ ተቀደሰ ነገርን ምስሊ ድማ ሃቦ ዳዊት ሕጂ ናይ ሰማያት ምስሊ ናይቲ ዝፋን ኣምላኽ ምስሊ ከመይ ከም ዝመስል እግዚአብሔር ስለ ዘርኣዮ ነዚ ኣብ ምድሪ 24 ዝኣኽሉ ሽማግለታት ወይ ከዓ ካህናት ሽማግለታት ኣቐሚጡ ኣብቲ ቤት መቅደስ ማለት እዩ ስለዚህ ኣብ ሰማይ 24 ሽማግለታት ኣለዉ ወይ ከዓ ዝፋን ዝሓዙ ድሓር ኣገለቶም ድማ ክሪኦ ከለና ኣገለቶም ክሪእና ኣብቲ ባህር በዓል ስንሪኦ ማለት እዩ ምስ ዳዊት ዝረኣዮ ናይ ሰማይ ኣብ ሰማይ ዘሎ ክብሪ ኣብ ሰማይ ዘሎ ሽማግለታት ወይ ከዓ ንዑ ዝመስል ካብ ዘንጸባረቐ ዳዊት ቀዳማይ ዜና ምዕራፍ 28 ካብ 1 እስካብ 13 ዘሎ ብቦ ብፍላይ ካብ ቁጥሪ 19 ብቦ ዳዊት ከም ዝረኣየ ወይ ከዓ ዳዊት ከም ዝተገልጸሉ ይነግረና ስለዚህ ዳዊት ጥራይ ኮነኩም ተገሊጹሉ ቅድሚኡ እውን ንሙሴውን ተገሊጹሉ ኣሎ ናይ ሰማያት ቤት መቅደስ ከመይ ከም ዝመስል ኣብቲ ቤት መቅደስ ከመይ ዓይነት ቅርጻ ከም ደሎ ተገሊጹሉ ነይሩ ስለዚህ ድማ እዩ ሙሴውን ብኡቢልዩ ንቤት መቅደስ ሰሪሕዎ ማለት ስለዚህ ሙሴን ዳዊትን ከምኡ ዝተገልጸሉ ምዃኑ ኣብቲ ክፍሊ ንረኽቦ ስለዚህ ዳዊት ከዓ እግዚአብሔር እዚ ኩሉ ብጽሕፈት ካብ ኢሉ ንዓይ ናይ እዚ ምስራሕ ምስሊ ምስራሕ ኩሉ ከም ዘሰብዕሎ ገበረኒ ይብል
ስለዚህ ዳዊት ከእግዚአብሔር እዚ ሁሉ በጽሕፈት ካብ ኢዱ ናይ እዚ ምስሊ ስራሕ ኩሉ ከም ዘሰውዕሎ ገበረኒ ይብል ዳዊት ምግላጽ ናይ ሰማያት ዝፋን አምላኽ ኣብቲ ዝፋን አምላኽ ዘሎ ከመይ ይመስል ዝረአዮ ይመስል ስለዚህ ድማ 24 ሽማግለታት ካህናት ገይሩ ስለዚህ ዳዊት ሰማያዊ ምግላጽ ረኺብሎ ሙሴ ሰማያዊ ምግላጽ ረኺብሎ ሙሴ ክዛረበሉ ኩሉ መጽሓፍ ቅዱስ ኣብ ዕብራውያን 8:5 እቲ ኣቶም ናይታ ሰማያዊት ምስልን ጽላሎታን ዘገልገሉ ይብለና ንሙሴ በዓል ዳዊት ናይታ ሰማያዊት ምስልን ጽላሎትን ዘገልገሉ ንሙሴ እቲ ድንኳን ክገብር ክደለ ከሎ ብራእይ ከም እተባሃለሉስ ኩሉ ከምተ ኣብ ከረን ዘርኢኻያ ምስሊ ክትገብር ኣስተብህል በሎ ብለና ስለዚህ ኣብ ምድሪ ዝነበረት ቤት መቅደስ ነታ ናይ ሰማይ ቤት መቅደስ ጽላሎታ ስለዚህ ሙሴ ናይ ሰማይ ቤት መቅደስ ርእዩ ኣብ ምድሪ ቤት መቅደስ ሰሪሑ ከምኡውን ዳዊትን ከምኡ ዝብለሉ ኣብ ሰማይ ዝረአዩ መቅደስ ንዑ ኣብ ምድሪ ክሰርሑ ከሉ 24 ዝኣኽሉ ሽማግለታት ገይሩ ስለዚህ ኣብ ምድሪ ዘሎ ቤት መቅደስ ናይ ሰማይ ነጸብራቕ ከዓ ጽላሎት እዩ ስለዚህ ኣብ ቁጽር 4 እንታይ ይብል ሕጂ ኣብ ዙርያ ዝፋን ከዓ 24 ዝፋናት እዮም ኣብቲ ዝፋናቱን ጻዕዳ ክዳውንት ተኸድኑ ኣብ ራእሶም ኣኽሊል ወርቂ ተኸለሉ 24 ሽማግለታት ተቐሚጦም ርኢኹ ሕጂ እዚኣቶም ሽማግለታት እዚኣቶም መጀመርያ ኣብ ርእሶም ኣኽሊል ኣለዎም ጻዕዳ ክዳን እዮም ተኸዲኖም ሽማግለታት ካያ ኣብ ዝፋን አምላኽ እዮም ዘለዉ ሕጂ 12 ነገድ እስራኤል 12 ከዓ ደቂ መዝሙር ኢየሱስ ክንብሎም ይብልዎም እዮም ገሊኣቶም ግን ካብ ትሕዝቶም ክርኢም ኩልናስ ኣይና ከም ዝከብድ ሓቢርናስ ክንርአዩ ምክንያቱ ኣብዚ ክፍሊ እዚ ንሶም በይኖም ጥራይ ኣይኮኑም ምስቶም 24 ሽማግለታት ካልኦት 4 እንስሳ ዝብል ኣብ ትግርኛ ክተንብቡ እዮም እዚ እንስሳ ዝብል ኣብ እንግሊዝኛ ክሪቸርስ ዝብል ፍጥረታት እንታይ ምዃኖም ኣይንፈልጦም ኢና ፍጡራት እዮም ግን ትግርኛና ክብሎ ስለዝሰኣኖ ፍጥረታት ክንዝብሎም እንስሳ ኢሎም ኣሎ እንስሳ ይኮኑ ኣብ እንግሊዝኛ ክሪቸርስ ናይ እግዚአብሔር ፍጡራት እንታይ ዓይነት እዮም ኣይንፈልጦም ኢና ማለት ጎይታ በዓሉ ከምዚ ኢሉ ናይ ምድሪ ነገር ነይረኩም ሲ ካብ ዘይታ ኣምኑኒ ናይ ሰማይ ደኣ ከመልኩም ክሳኣምኑኒ ሕጂ ኣብ ሰማይ ዘሎ ፍጡራታት እንታይ እዮም ንፈልጦ ነገር የብልና ግን ካብቲ ክፍሊ ንረኽቦ ግን እዚኣቶም 4 ፍጡራት እዮም ፍጡራት መላእክቲ ኣይብሎምኒ 4 እዚ ኣይብሎምኒ ነገር ግን ምናልባት ዓይነት መላእክቲ ክኾኑ ይኽእሉ እዮም መላእክቲ ብዙሕ ዓይነት መላእክቲ ስለ ዘለዉ እዞም ፍጡራት እዚኣቶም 4 እንስሳ ተባሂሎም ዘለዉ እዚኣቶም ዓይነት መላእክቲ እዮም ክኾኑ ዝኽእሉ ማለት እዩ ብዙሓት ዓይነት መላእክቲ ስለ ዘለዉ ስለዚህ መጀመርያ እዞም 24 ሽማግለታት ክጽልዩ ከለዉ ከምዚ ኢሎም እቶም 4 እንስሳን 24 ሽማግለታት ብሓንሳብ ኮይኖም ከምዚ ኢሎም ነቲ ገንሸል ተሓሪድካስ ንኣምላኽ ዝኾኑ ሰባት ዓዲካሉ ኢኻ ንኣምላኽና ዝኾኑ መንግስትን ካህናትን ጌርካዮም ኢኻ ገቢርካዮም ኢሎም ይዝምሩ ሕጂ ገቢርካና ይኮኑ ዝብሉ ዘሎ እቶም 24 ሽማግለታት ብደምካ ተሓሪድካሲ ንኣምላኽሲ ሰባት ዓዲካሉ መንግስትን ካህናትን ክንከውን ጌርካና ኢኻ ኣይኮኑን ዝብሉ ጌርካ እዮም ሳልሳይ ኣካል እዮም ኮይኖም ዘለዉ ስለዚ ንሕና ብደም ኢየሱስ ክርስቶስ ተዓዲግና መንግስትን ካህናትን ዝኾንና ኢና እዚኦም ግን ምስቶም እንስሳ ኮይኖም እንታይ እዮም ዝብሉ ዘለዉ ብሓንሳብ ብደምካ ተሓሪድካሲ ንኣምላኽና ዝኾኑሲ መንግስትን ካህናትን ጌርካዮም ስለዚ ካብቶም መንግስትን ካህናትን ዝኾኑ ደቂ ሰባት ከማይን ከማኻትኩምን ተዝኾኑ ነይሮም ጌርካሉ ዓዲካሉ ኣይምኾኑ ዓዲካና ምበሉ ስለዚ እዚኣቶም ካብቲ ዝረሓኑ ተዝኾኑ ዓዲካና ኣድሒንካና ኢሎም ንጸለዩ ወይ ኣብ ምዕራፍ 11 ራእይ ዮሃንስ ቁጥሪ 18 ከም ዝብሉ ከምዚ ኢሎም ሓቢሮም ካብኡ እቲ ንምዉታት እትፈርደሉ ንባሮትካ ነቶም ነቢያት ቅዱሳን ስምካ ዝፈርሁ ንኣሽቱን ዓበይትን ዓስቦም እትህበሉ ኢሎም ከዓ ይጽልዩ ሕጂ እትህበና ይኮኑ ዝብሉ ዘሎ እትህበሉ እዚኣቶም ብዛዕባ እቶም ኣብ ምድሪ ዘለዉ ነቢያትን ሐዋርያትን ኣመንቲ ቅዱሳንን እዮም ዝጽልዩ ዘለዉ ግን እቲ ንምዉታት እትፈርደሉ ንባሮትካ ንዓና ይብል ንባሮትካ ንኻልእ ነቶም ቅዱሳት ነቢያትን ቅዱሳን ስምካን ዝፈርሁ ንኣሽቱን ዓበይትን ዓስቦም እትህበሉ ዓስብና እትህበና ኣይብልኒ ሕጂ ዮሃንስ በዓሉ ይዝርኢ ዘሎ ስለዚ ን12 ሐዋርያትን 12 እቶም ነገድ እስራኤል እንተዝኾኑ ነይሩ ክጽልዩ ከለዉ ከምዚ ኢሎም ጸለዩ ንባሮትካ ነቶም ነቢያትን ቅዱሳንን ስምካን ንፈርህን ኩላና ንኣሽቱን ዓበይትን ዓስብና እትህበሉ
يكون عصبهم اتهبلوا سلازي إذا أربعة أبتدينا إنسان سايلهم دلوا فترة عدلهم حدراهم فترة عدل كنوصلوا جبعنا كم فقط أملاك مصحف قدوس أبديت كنقولوا خلينا تقام next time أبكند إنسان فترة هتكلوا لنا تعنت فترة هتيم أين فلتهم creatures نايجزي أبيهر ذكرن أبزفان أملاك كل ما عاد زقماتو فترة هت أجلتهم دم بزعواتهم أمدر زلوا قدوسان رأيهم إيه زاروا زلوا أبتون كزاروا قالوا تحريت كاسنا أملاك زخون سبات عدي كهلوا له بزعبيهم زاروا دحرايون نموذج تفرض النبارس كقولوا بزعواتهم قدوسانهم زاروا سلازي زياتهم مجمريا بعلاتهم تزخون يوم تمسبات كم زخبلوا أيم قالوا زل حساب لنا كانوا فنحيلوا أب قطر مرة 4 أبتدفانون سعادة أقدام تخنوا أبر رؤسهم كأهل الورك تخلوا 24 شيء مقالات تقميتهم ريو حجي كم سبلكم عنتوي زياتهم أبي سيا 3 شو عتق قطر 3 شو دشون تروبون يلاقي متعزز بيتن نشرنا صحافن نتهم شماغلتات كهناتن كلي بغزناتهم ناب نبي إساياس ود أموس لا أخهم حجي نتهم شماغلتات كهنات زبلالو حجزهم شماغلتات كهنات زبل حزو شماغلتات كأبز مدراوي مقدس أبو شماغلتات كهنات اللو زياتهم كا 24 شماغلتات يوم داويتكم جيري أقيمهم نتهم ناي سماي نصبرا مخانهم كا داويت أرئيوهم ذلو كا تزاريولو سلازي زياتهم بقى أف سماي نتسميهم المقدس أملاخ مرحتي أملوه كهنت يمسلو مناتو لك أقلتهم بزعباتهم أم مدر زلو نابنا صريح لهم كرينا نايتهم قدسان صلوت حيزهم كا نابك زي أبيهر كقربو خلو نريهم سلازي زياتهم نايك زي أبيهر فترتاتهم أملاخ متاونتهم نقرنا أيدلين فترتاتي لهم قالوا فزي كنا مملخنا يوم كان دلهم دك سبعة دولهم دلو الملاختي نقرنا أملاخ ما نمتهم كنا نقرأ فترتات مهان أبتدينا أنسى لهم قالوا زعباتهم قدسان أمدر زلوا يصليو صلوتهم حيزهم كان أملاك كم تعرفنا يعرقوا نريهم مال سلازي زياتهم أبتسنيا ويتناك زي أبيهر زفان وتم 4 إنسى لهم 4 فترتاتن 24 شماغلتاتن سمياويان فترتاتهم مالتي مغنياتو بزعبا رؤسهم ما يكون بزصلي زلوا بزعبا رؤسهم ما يكون بزعبا خالو مهان خفت خفل نريهم امبار كابتم مصحف قدوس انت يبلنا او انت قارينا يوم اتهم 24 شماغلتات اب رؤسهم اخلي لالو صعدا ام تخدينهم حكيهم زفانات كاتقميطمالو نتشوعت محبرات غويتا يسوع زهابن تسفا مسايا بزفانو قمط يللو اخليل كهوبه يللو صعدا خدان تخدينو كدن يللو سلازي زغول تسفا نتشوعت محبرات زهابو ابزن 24 شماغلتات تخدينو زلو لك نرغبوينا ነገር ግን ኢየሱስ ክርስቶስ بخلق أي مساعته خزارب كله أب سماياسي كمل أخت أملاخ يوم زخونن بر مئتهم متتاون يلن كله نذكره سلازم بقى أزياتهم ناجزي أبيهر عينت ملأ أخت خوينهم أم ناجزي أبيهر زفان أفتوش خوينهم ناكهنت أجلس تلك كهاني يسوع كريستوسي بجك يسوع كريستوس لك كهاني يبلنا نجرجن أم مدري زخ كايد نبر أبت السماي منات بعلن ريولنا ناجزي أبيهر نايتهم كلسان صورة حيزهم نب أملاخ كأرجو كله أبرأ يوحنس ننببينا مالتي سلازي كابتم 10 حواريات 10 كابتم نجدات جن زبل زخونه يكون مرقص بجي كتقصري خالي يلن مالتي زعبا كهنነት جن دلدل زخونه كابتا اغلتهم رايو اغلتهم عطان كم عطان جيرون صلوت ناي قدسان ناب እግዚአብሔር يعطنو كصلي يخلو زعباتهم امدر زلو كصلي يخلو እግዚአብሔር كباركو كمسغنو كله ام مقدس خوينم كملكو كله نريو سلازي ناي እግዚአብሔር ابتم قدسان ناي سمايات ابتزفان املاك خوينم እግዚአብሔር كل غزي زغلغلو زعطنلو بخنነት زغلغلو مخانم ابتخفلي نرغبو نابنت امراف شو عته قصر 10 كم زبل كابتم بشماغلتات مالتي حدا دما اذن صعدا خدون تخنس انت هوتيوم كابي كمص يملسلي اجي بخال ازربت زاحت زلو شماغلي اذا زحت دلغا يوحنس اجي يوحنس كباتهم حدا اندحر كاينو مناتهم 10 حواريات يوم تم 10 نجد اسرائيل متيلنا يوحنس كباتهم حدا يفلطلو مالتي ነገር ግን ዮሐንስ መስሐተ አነ ወን ይብል ዮሐንስ ጎይታ ይንስኻ ተፈልጥ በልኩ ንሱጋ እዚአቶም ካብትብቶ ጸባ ዝመጽዮም ክዳውንቶም ካ በደም ትገንሸን ሓጺዎም አጻዕደው ኢሉ ክምልሰሉ ከሉ አጻዕዶና ይብል ዘሎ
እዚአቶም ካብቲ ብርቱዕ ጸባ ዝመጽኦም ክዳውንቶም ከኣ ብደም ትገንሸል ኣጻዕዲቦም ኣጻዕደው ይብለና ኣሎ ስለዚ እዚ ዮም 24 ሽማግለታትን 4 ፍጡራትን ኣብቲ ናይ እግዚአብሔር ዝፋን ኣብቶም ናይ እግዚአብሔር ቅዱስ ቅዱሳን ኣብቲ ናይ እግዚአብሔር ህላውነት ኩሉ ግዜ ዝነብሩሞ ናይ እግዚአብሔር በትሊቀ ካህና ዝኾነ ብደም ርእሱ ናብ መቅደስ ዝኣተወ ኢየሱስ ክርስቶስ ትሊቀ ካህና ንሱ ነገር ግን እዚአቶም ከኣ ኣብቲ ክንሪኦም ከለና ናይ ክህነት ኣገልግሎት ክፍጽሙ ከለው ንርኢ ምክንያቱ ኣብ 5:8 ዘሎ ሰሙን ንመሃሪና ከምዚ ይብል ነፍስ ወከፎም 24 ሽማግለታትን 4 እንስሳን መሰንቆን ዕጣንን ዝመልአ ጽዋዕ ወርቅን ሒዞም እዚ ድማ ጸሎት እቶም ቅዱሳን እዩ ኣብ ቅድሚት ገንሸል ተደፍኡ ብለና ስለዚህ እዚአቶም መሰንቆን ዕጣንን ዝመልአ ጽዋዕ ወርቅን ሒዞም ሕጂ ካህን እዩ እዚ ሒዙ ናብ እግዚአብሔር ዘቀርባ ምድሪ ኣብ ቅድሚ ኣብ ክንዲ ካልኦት ማለት እዩ እዚኦም ድማ ኣብ ሰማያት ዘለው እቲ ቅዱስ እቲ ሊቀ ካህን ኢየሱስ ክርስቶስ እዩ እዚአቶም ከኣ መሰንቆን ዕጣን ዝመልአ ጽዋዕ ወርቅን ሒዞም ናብ ወደ ኣምላኽ ናብ ኢየሱስ ክርስቶስ ክድፍኡ ከለው ንሪኦም ስለዚህ እዚአቶም መላእክቲ እንታይ ዓይነት መላእክቲ እዮም እግዚአብሔር ማንነቶም ኣይነገረናን ፍጥረታት ይልዎም ኣሎ ቶም 24 ሽማግለታት ከኣ ማንነቶም ኣይነገረናን 24 ሽማግለታት ምዃኖም ተኣገልቶም ግን ኣገልግሎት ክህነት ምዃኑ እቲ ሊቀ ካህን ኢየሱስ ክርስቶስ ምዃኑ ቃሉ ነግረና እዩ ስለዚህ በተኣገልቶምን በተባህሪኦም ክሪኦም ከለና ምድራውያን ከም ዘይኮኑ ኢና ንዕዘብ ማለት እዩ ስለዚህ ተኣገልቶም ኣገልግሎት ካህንነት እዩ ስለዚህ ድማ ኢና እዚ ባህል ዘሎ እንተለኣ ናይ ሓቂ እቶም 24 ሽማግለታት 12 ሃዋርያት ኮይኖም እቶም 12 ካብቶም 12 ነገር እንተለኣ ኮይኖም እቲ ሕቶ ዝመጽእ እምባ ነፍስ ወከፎም መሰንቆን ዕጣንን ዝመልአ ጽዋዕ ወርቅን ሒዞም እዚ ድማ ጸሎቶም ቅዱሳን ኣብ ቅድሚት ገንሸል ተደፉ ዝብለሎ ምምላድ ክንቅበል ኢና ማለት እዚ ግን ምምላድ ኣይኮነን እዚ ናይ ክህነት ኣገልግሎት ናይ ሰማያት እዩ ንዓና ይርዳእናኒ እቲ ሊቀ ካህን ግን ኢየሱስ ክርስቶስ እዩ እቲ ሊቀ ካህን ድማ ብደም ርእሱ ኣብ ክንዳይና ክንዳኹምን ናብ መቅደስ ኣምላኽ ኣትዩ እዩ ማለት ስለዚ እዞም 24 ሽማግለታትን 4 እንስሳን ተባሂሎም ዘለዉ ክተንብቦ ከለኹም ምድራውያን ኣይኮኑን ሰማያውያን ፍጥረት እዮም ኣብቲ ናይ እግዚአብሔር ዝፋን ኩሉ መዓልቲ ኣለዉ ኣብኡ ኮይኖም ከኣ ናይ እግዚአብሔር ከምልኽዎ ከለዉ እግዚአብሔር ክብሩ ክብሩ ከለዉ ብዛዕባ ተማ ምድሪ ዝሓልፉ ዘለዉ ደቂ ሰባት ብዛዕባ ካብኩም ከኣ ክጽልዩ ጸሎት ሒዞም ከኣ ናብ ኣምላኽ ክቐርቡ ከለዉ ንሪኦም ማለት ኦኬ ዳሓላ ቁጥሪ 5 እንታይ ይብል ካብቲ ዝፋን ከኣ መባረቕን ደሃያትን ነጎርታትን ወፅእ ኣብ ቅድሚ ዝፋን ከኣ 7 መብራህቲ ሓዊ ይነድድ ነበረ ንሳቶም እቶም 7 መናፍስቲ ኣምላኽ ይነበሩ ሕጂ ኣብዚ ንሪኦ ዘለና እንታይ እዩ ሕጂ መባረቕን ደሃያትን ነጎርታትን ወፅእ መጀመርያ 7 መናፍስቲ ዝብል ዘሎ ምናልባት بحج نريهم 7 ملائكة اللو تم 7 ملائكة يكونوا زبل حدا حساب له تم 7 ملائكة يكونوا كل يوم نقدر منافس تزبلوا فص منا ناي منفس قدوس 7 زبل فص منا إذا ملكنا منفس قدوس كخومن يغيري اتي 4 انسسات زبل اللو تقولكم عنتو زون زبل ناي ابراهيم قالي اذا living creature مالتي هي فطور مالتي اذا يبلنا مصحف قدوس قد فطوراتهم زوي بلورال زبلي ስለዚህ ዞን ሊቪንግ ክሪቸር በቃ ሓደ ዝነብር ህያው ፍጡር ስለዚህ ከምቶም ካሮት አራዊት ተባይሎም ዘሎ ብድሕሪ ንረኽቦም ኣይኮኑ እዚኣቶም ህያዋን ፍጥረታት ኣምላኽ እግዚአብሔር ዝፋን ኢና ንረኽቦም እዚኦም ዝመስል መጀመርያ ንረኽቦ ኣበይ ተላልኩም ኣብ ዘፍጥረት ምዕራፍ 3 ቁጥሪ 24 ንረኽቦ እዚኣቶም ኣዳም ሓጢያት ምስ ገበረ ምእንቲ ተመሊሱ ካብቶም ህይወት ከይበልዕ ኣብኡ እግዚአብሔር زنبل بلا حوي كروبيل أقمطلو يولنا إذا حجت بحريهم كله مس كروبيل حدا لك عن ريالنا مستمنا كروبيل زلوا بحري لك إذا أتوم كروبيلات إم مالتي سلزي إذا أتوم كروبيلات يوم أبتنا إذا أبي يرزفان اللو أبي سياس معرفش شو دشون رغبهم قدوس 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 يلهم أبتنا إذا أبي أب سمع الزفانو يسياس بغبر مزرعيو أو خينهم زمرو زمرو نبر إذا يوم 4 فترات تبعهم زلوا إحنا كروبيل زبل سم زلون in fact እዚአቶም ኣብ ሕዝቅኤል ምዕራፍ 1 14 15 ተገሊጾም ኣለዉ ኣብ 10 20 ተባሂሎም ኣለዉ እዚአቶም ኩሩቤል ኢሉ መጽሐፍ ቅዱስና ጸውዒዎም ኣለዉ ስለዚህ እዚአቶም ኩሩቤል እዮም ማለት ስለዚህ ድማ እዩ መጽሐፍ ቅዱስና ኣብ ቅድሚ ዝፋን ድማ ከም ባሕሪ መለጽየን ዝኾነ ክርስቲያን ዝመስል ኣሎ ብቅድሚቶም ድሕሪቶምን ዓይንቲ ዝመርኦም 4 እንስሳውን ኣብ ማእከል ዝፋንን ኣብ ዙርያት ዝፋንን ኣለዉ ራእዮች ኣብ ማእከል ዝፋንን ኣብ ዙርያት ዝፋንን ኣለዉ جزء من السوي فترة زون تبايلهم زلوا من يوم نزبل مجمرة زي ما 4 انسات تبايلهم زلوا
حدا زمسلو مثال له إذا أربعة إنسان زياتهم أربعة ونجلات يوكلوا يبان نعناهم نفلت ونجلات يحجزنا الناس لذوقنا نعجلس أبيليا نجرجنا بتيجي أورا حسابي كأطيع حجز أربعة إنسان بتحرق جزء عن بالساي تحرق جزء بعراي تحرق جزء سبي تحرق جزء نسري سلازي تم أربعة ونجلات ماتيوس ماركوس لوقاسن يوحنسن نزيهم موكلوا كما يقولون تلاقينا ماتيوس اتمل اختي ناب ابراويان كان ناب اسرائيل ما يثلث صحفه يسوع كريستوس كا نا يهودا انبسا سلازي خونه نغوس سلازي خونه حجي نا يهودا انبسا تباللو سلازي غص انبسا ماتيوس يولو دحال ماركوس كا يسوع كريستوس اكن كل سب زموته تسوء سلازي خونه تبعراي زبل كا غص بعراي زبل اسو كا اكن كل زموته تسوء غويتا وانجيل ماركوس نوعي زملكتو لوقاس دما يسوع كريستوس كم ود سبي تغليص زلو سلازي يسوع كريستوس كم ود سب اب لوقاس ينرغبو سالساي دما غص سبا الله يبلنا رابعي دما يوحنس يسوع كريستوس كم ود املاخي غليصو زلو ينسر زبل بريخ نا اغزيابير كبري بريخ ازي عميق هو ميستير تغلص المصحف يوحنسي سلازي تغص نسر زبل دما نوانجيل يوحنسي يقولنا اوكي ازي نحازو نحنا ونتوانجيلات مذكرتا يخوننا ነገር ግን ዘማ አርባዕተ እንስሳ ማን የምዝብል ሕጁን ስቲል ንዑ ክዝርዝር ክፍትኔ ወይታ ዛብን ጸጋ ማለት መባረቅን ዳሃያትን ንጉራትን ወፀ ዝብል አጥራ ሓሙሽተ አንቢምና ነርና ሕጂ አብስቄል ምዕራፍ 1 14 15 ከይና እንተ አንቢምና ከምዝብል እቶም እንስሳኻ ዘማ አርባዕተ እንስሳ ተባይሉ ነው አርባዕተ ፍጥረት ዝብልኩም ከም በርቂ ይጎዩን ይመለሱ ነው ነብሩ እምባርት ነቶም እንስሳ ከተምት ከለኹ ነው ሓደ መንኮርኮር አምድሪ አብጥቃቶም እንስሳ እነሱ ከፍ አርባዕተ ገጾም رئيخوهم ابلنا بعد زمن استاذي اخاتهم كوصن كلو دمصاتهم كمبارقن دهايات نغوراتن ስለዝሆነ እቶም እንስሳ ካብ ዝፋን አምላክ ኮጽን ካአቱን ከለው ዝስማዕ ድምጽ ምዃኑ ሕዝቅኤል ነግርና ስለዚህ ደሃያት መባረቅን ንጉራታትን እቶም እንስሳ ካአቱን ኮጽን ከለው ዝስማዕ ብርቱዕ ድምጽ ኣብቲ ምንቅስቃሳቶም ዝኸውን ምዃኑ ኣብቲ ቃል ኣብ ሕዝቅኤል ምዕራፍ 1 ንረኽቦ ሕጂ ኣብ ሕዝቅኤል 10:20 ታይብል እዚኦም ካአቶም ኣብ ትሕቲ አምላክ እስራኤል ኣብ ተቃረባት ኪባር ድሪእኹም እንስሳ እዮም ብለና ፍጥረታት ማለት እዩ ኣነውን ኩሩቤል ምዃኖም ኣለለኽዎም ብለና ሪኢኹም ብሩኻት እዚኦም ሕጂ ዘማ አርባዕተ እንስሳ ተባሂሎም ዘሎ ኩሩቤል ምክንያቱ ሕዝቅኤል ኩሩቤል ምዃኖም ነግረና ኣሎ ልክ ባህሪኦም ምስ ኢሳይያስ 6 ዘለው ከዓ ይመሳሰል ማለት ስለዚ ኩሩቤል ዞም ኩሩቤል እዚኦም ኣብ ይንረኽቦም ትላልዮም ተመጀመርያ ኣብ ፍጥረት ምዕራፍ 1 ዋርዲያ ኮይኖም ኣዳም ከኣቱሞ ንዘለዓለም በሊዑ ንዘለዓለም ከይሲጥን هياو كوينو كينبر مساحاتياتو كينبر انتي اب جنت ايدن زحلو زنبرو كروبيل سلازي حزقيل انتايلنا مسرئخوم كا انس كروبيل مخانم على لخوم سلازي زيهم كروبيل مالتي تم اربعه انسسا تباين دلو تونيا حادراكم اربعه فطرت بلو كروبيل مالتي زياتهم كا ابتنا اغزيابير زفان ابتوشتنا اغزيابير زفان او يوم زاتون زنبرون زوصو كابو خوصون كاتون كلو كا مبارقن دهاياتن نغوراتن يخون أبكلم እግዚአብሔር ድማ ናይ ክህንነት ምስተቢሳ 14 መግለታት ኮይኖም አትናይ ሰማያት መቅደስ ክፍጽሙ ከለው ንሪዮ ዳሃር ኣብ ሕዝቅኤል 15 ተብል እቶም ኩሩቤል ከአተላዕሉ ንሳቶም እቶም ደቅ ቀደም ኣብ ርባ ኬዳር ዝረአኹም እንስሳ እምና ስለዚ እዚኣቶም ዘማ አርባዕተ እንስሳ ተባሂሎም ዘሎ ኩሩቤላት እዮም ማለት ስለዚ ጽቡቅ ገይሩ ይነግረና ኣሎ እዚኣቶም ከአቶም ኣብ ዝረአኹም ኩሩቤላት እዮም ኩሩቤል ስለዚ ዘማ አርባዕተ ፍጥረታት ኩሩቤላትም ማለት ስለዚህ ባር ዘማ አርባዕተ ኩሩቤላት እዚኣቶም እዮም ማለት ስለዚህ ዘማ አርባዕተ ኩሩቤላት እዚኣቶም ግን እንታይ እዮም ዝገብሩ ዘለው ተራእየልና እሺ ኣብ አርባዕተ 11 ተራእየና ተማ አርባዕተ እንስሳ ድማ ነፍስ ወከፈም 6 ክንፍለዎም ብዙሪኦም ውሽጦም ከዓይንትለዎም ለይትን መዓልትን ከይቋረጹ ድማ ዝነበረን ዘሎን ዝመጽን ኩሉ ዝካሉ እግዚአብሔር አምላክ ቅዱስ ቅዱስ ይብሉ እቶም እንስሳ ኣብ ዝፋን ተቀመጠ ዘለዓለም ዓለም ህያው ኮይኑ ዝነብር ክብርን ስብሐትን ምስጋናን ክህቡ ከለው ይቅጽል ማለት ዘሕጂ እቶም አርባዕተ እንስሳ ዝህብዎ ባህሪያቶም ብሙሉ ናይቶም ኩሩቤል ከም ዘለው ወይ ስለዚህ እዚኣቶም ኩሩቤላት እዮም ማለት ስለዚህ ኣብትና እግዚአብሔር ዝፋን ኩሉ ጊዜ ከይቋረጹ ኣው እዮም ዝነብሩ
أبرمان እግዚአብሔር ክብርና ሀቦና ክህነት አገልግሎት ምስል 14 ሽማግሌታት ታወት መሆን ማን ፈልጠው ግን ተአገልግሎቶም ግና እትሊቀ ካህን ኢየሱስ ክርስቶስ ይዚኦም ከና ክህነት አገልግሎት ዘገልግሉ ዘለው ይመስሉ ቅዱስ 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 ኩሉ ከለው ለስሉስ አምላክ ከስላሴ ነው ብሎ ለስሉስ አምላክ ናሐደ አምላክ ግን በሰለስተ ዝግለጽ ቅዱስ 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 ይለም ከምልኽዎ ከለው ልክ ከምቲ አብ ኢሳያስ 6 ዘሎ ንሪኦ ስለዚህ ዚያቶም በአብ كلته ملأ مستوى ملأخت ببينهم مخانو زرينا أمران حموش قصر حسيت حدا خلف لغريكم حواتي ريخو دم مالنا أبزوريات زفانن تمر بعد إنسان وتمشي مقلتاتن كا دمس بصحات ملأختي سمعه قصرهم دم آلاف جزء آلاف عشاء جزء عشاء لنا حجاب زي أتوم ملأختن أتوم 4 إنسان أتوم شي مقلتاتن ببينهم جيرو ما بس أتوم 4 إنسان 4 فترتاتن شي مقلتاتن أتوم ملأختن ببينهم كلهم مالو نالبات زي أتوم حجي كروبيلاتهم زون كروبيلات زي أتوم أبتنا زيابير زفان أبتنا زيابير هلونا لكن نتأجلوت كيف تصمو خلو زريقة مالنا فلذي متاحف قدس كل جزء أبزفان أملاح كم زلوا قا أفتقد شو ديشة في الله يرينا له حجي زي أتوم أبزفان أملاح زلوا فترتاتهم حزنوا حج حنتنا قلنا لكني فترتاتهم وزون فترتات زي أتوم أدم كودو كله ريومو أدم كسجو كله ريومو تحردما أب جنة إيدن أب تينا جنة إيدن وارديا خوينهم نا أدم زخل كلوه كروبيل زي أتوم مالتي زي حدا خبأتهم كروبيل زي أبيت أغام يتوبا كل كيلوه مالتي حجي أو زخل كلامين تكون قدم أدم ولا سيد أمبلو أبا جنا حليوا تأم هيوت أبا يحلوانير حجي زي كروبيل زخريهم كله لك تبع شعو تصوي قوم ريهم مالو زون كروبيل زيهم تباري روم ريهم مالو نايك زي أبيت حسب أب أدم زنبرة سيدان بفتنا غير أودي أوري أمونو سلذي أبرمي معرف شمون تتايب نسلكم حوالي وصر عسات تشعت سجاب يشرنا حدا حارتا فترة نتمغلات لك أملاخ يصب يلومو كموغا أنا نسق أي زمن زنتا أبانا خجل زمزلو خبري كم زي معراريو أأمن الله جهارتا فترة زبالونس مانيو هارر زبلو فترة الكمني إذا فترة تباهلهم زلو إذا 4 إنسان زبلناهم هارر تم كان بجمع كروبيل تباهلهم زلو كروبيل نايدك أملاخ ناتين ناتكمن مغلاص يصبابي الله ابتغ انا እግዚአብሔር ዝፋን ኮይኖም ምክንያቱ እግዚአብሔር ናዓና ዘሃበና እግዚአብሔር ዘውርሰና ዘለው ውርሻ ማለያ ይብሉ ሃረርቶም ግን ናቴናትኩም በክብር መግላጽ ይጽበዩ አለው ስለዚህ ሃረርታ ፍጥረት ዝብሎም ዘሎም ባጥ ቶም ዝብሉ ዘለው ቶም ኩልሻ በቃ ጽበይ ዘለው ናይ በሐቅ ብትጽቢት ናና መግላጽ ጽበይ ዘለው እዞም 4 ፍጥረታት ስለዚህ ማይ ሃረርታ ፍጥረት نمغلاص دك املاح يصبيل يبللو مغنيات نايكنነት አገልግሎት የምዘገልግሉ ይልኩም አለው እናበሉ ናይደክ አምላክ ምግላጽ ይጽባበዩ አለው ይል ጳውሎስ ጻፈለም ባር እዞም ፍጥረታት ዚአቶም ማለት ስለዚህ መጽሐፍ ቅዱስ ቃኤል ካፍቶም ቶም ኩሩቤል ዝነበሩ ገነት ሪሒቁ አው ተባቢ ይዝቀመጥ ነው መጀመሪያ ዳህራይ ግን መጽሐፍ ቅዱስ ሰብ ከብርሃን ጸልማት ይፈቱ ስለዝብሎ ታይብልና መስለኩም ቃኤል ድማ ብለና መጽሐፍ ቅዱስ ካብ ቅድም እግዚአብሔር ወፀ ኣብ ምድር ኖድካ ምብራቅ ኤደን ተቀመጠ ብለና መጀመሪያ ኣብቲ ከባቢ ኩሩቤል ዝነበሩ ነይሩ ዳሕራይ ግን ካብ ቅድም እግዚአብሔር ካብ ህላውን ኣምላኽ ርሒቁ ከይዱ ሕጂ እግዚአብሔር ድሕሪኢኹሞ ኣብ ኩሉ ባህሪ እዞም ኩሩቤል እዚኣቶም ታቦት ክስራሕ ከሎ ታቦት ክስራሕ ከሎ እግዚአብሔር ኣብቲ ታቦት ውሽጢ ኣብቲ ናይ እግዚአብሔር ህላውነት ኩሩቤላት ክልተ ክህልው ኣዚዝዎም ማለት أو هلو كلتا كروبيل دما كاورك كتجبريها كأكيد كخسرهم مو أم خدنك متعارقي أبكلتا وصلوا كتجبرهم يلو زي ساعات إسراح مشان 10 شمونت إذا كروبيل دي أتهم كل شيء أبتقى نايك زي أبي هلاون الزنبرو أو غيرهم كا نانا مغلا سبابي زوليهم مالتي سلذي ولا أبتابوسي زي أبي أو كلتا كروبيل أمتيلو زم كروبيل دي أبتنا زي أبي هلونا كل جزء ألو سلذي زم 4 إنسان تبايلهم ذلو أبي إنجليزيان أبغريهم كأ فترات living creatures سبايلهم ذلو إذا أتوم كروبيلاتهم سلذي أما أقولكم مقدس ما أنت نبرز مقدس رح لي زبالة قويتا أبت مقدس هيك أبتي تابوت وشتي كلتا كروبيل كورك قد كده سراحيلهم سلذي إذا كروبيل زي أتوم أبتنا زي أبي هلونا كل جزء زنوبرون بارم أب سماي كونه أبزم مدري كونه رأيو أب تابوت هلونا نايزون كروبيل نيرو من البعض
أبصار إتراشيدشن سلسلة حدا أنت دم سمياون حبر دائما صوري كأيهن تفحص الحسن تعطي إنجيلك مجال جاجبر مثل بلا حتى جبر كوريبيل يجبر يقول أقول كوريبيل زي أبتنا جزء أبيه نجار زلوا كله بكوريبيل تروح بيها أبصار سلسلة شديشن سلسلة حمشن كا نت مجال جادما مثلنا بلا حت فلات تجبر كوريبيل جيرو أب سمياون حبرن صوري دم صوري كأيه تفحص الحسن تعطي جبره زوم كروبيل زياتهم أبتك زي أبيه زلوا أبتهلونا أملاخ زلوا كل جزء أبزفان أملاخ زنبرو نحنا مقلات كما نابلو زسبابيو يمنيرهم مالك اتهزبي لنا اتهزبنا نافشلو ليخوها كابت نتي تابوت كيدان نايتي أب كروبيل أبعلو كروبيل زنبر اجزي أبيه رقويتها سراويت أمسوو كلتي يوم دك إلي هوفين في ناس عندما مسو تابوت كيدان أملاخ أبونا بور أزاق قدام يسامي نرخبوي إذي شمو نايتي تابوت نبعلو كابا نايتي تابوت كيدان نايتي أبل علي كروبيل زنبر اجزي أبيه إذن كروبيل زياتهم كل جزء أرتمدراوي مقدس أفتي تابوت نيرو أف سماو زفانو دما ما نمنتهم كينا قال اجزي أبيه فترات living creatures إلو تراو غلو أبد إنسايلو مالا أبتغنيا نقدر أوش تخينهم زولو أتصلت حيزة ما نقدر سان قربو خلوا رينا يا مالنا أتلك أكاهم يسوع نهانا ذم مالنا يسوع كريستوسي نقدر جم إذن كروبيلات بحالنا أبتنا يجزي أبيه زفان أو خينهم مقلاس دك أملاك ناتين ناتكون مقلاس يسبي ما حاسي زخون يوم دسبا بيزلو نجزي أبيه فترة هاتيوم يقولنا المساحة كله لذي ثم أربعة إنسان قبل كل بحاجة كروبيلات مخانم إن حاسبكم أنببو بعد داوود كأتنسيو مسؤولنا براه كل هزيم لنا خلاص سامي ما عرفش دشته قلت غلطة يدن بلو نتبت السم سمعتي أبلع لكروبيل زنبر إجزي أبيه سمو بعلو أبلع لكروبيل زنبر إجزي أبيه قويتها سراويت تتصوع على تابوت أملاخ كاب على يهودا خديبو كده أبتمدراوي تابوت أتون كروبيل نيرم أب سمايون زفان نجزي أبيه أبتبعلو أبت أوريجينال نجزي أبيه زفان كأبت مقدسو إذا أربعة فترات ويكا كروبيلات نريهم أب إسحاقون كروبيل سروفيل غيمني مالنا سروفيل كروبيل أول زيهم كروبيل زبالو في اللاجنا كروبيل مخالم مسح القدس ينقرنا له كم إلو كم سجل سألو هزكيل نجرنا وقزي أبيه قتا سروت أملاك إسرائيل أب كروبيل تقميت كاس اللغة أملاك كل من قصات مري نسخة بين خيرها نسخة سماين مدرن زجبرك حجي قتا سروت أملاك إسرائيل أب كروبيل التقميت كا زل خريهم إذا كروبيلات أبزفان أملاك أبزل وكل جزء أوله سلزي أبت مدراوي زفان أملاك وك أبتي تابوت نيرهم أب سمايات كأ أول رهم سلزي إتأمنوا أدامن إزيابير زنبر تسفى هي ومخانو يريم زياتهم يسأبابي كل ما عالتي إذا تسفى زفت أمله مقلات دك أملاك زخونلو يسأبابي أبزفان أملاك كلهم كم زيلو ليتم معلتن كيك ورسوت زنبرن زلون زمسن كله زكالو زيابير قدوس الأول يوم لخوه ليتم معلتن كيك ورسوت دما اتزنبرن زلون زمسن كله زكالو زيابير أملاك قدوس زيابير نابلو زملخوه إزوم كروبيل إذي أتوميك أربعة إنسسايلو مالاتونيا أربعة هيوان فترتاتهم سلازم بقى فترات بملو زيابير نخبرو زفتري سلازي مسح قدسنا وقويتنا أملانا نبذل نسخة فتير كايو سلفقار كون كوينون تفتيرون يمو نسخة خبرين سبحة سلطان النموسات بقعي خانا ولو نتنزل عالم هي وكوينون زنبر الناس قدو أخليلاتهم نابكر مزفان يدربيو قالو دياتهم أتهم عيسى 4 شماغلتاتهم دياتهم كا تأملوهم نسخة سلفقار كون for thy pleasure أملاخ نفترة ننعو حبوسي فتيرو for his pleasure نعو إلي فتيرو سلازي تايبلنا له نزلو نسخة فتير كايف سلاف قاد كاون زبلالو for your pleasure كوينون تفتيرين يمو نسخة كبرن سبحة سلطان النموسات بقعي خنابلو نتنزل عالم هي وكوينو زنبر الناس قدروا أخليلاتهم ناب كلمة زفان يدربيلو زقرم ذي آتهم تتوهبهم زفان تمليسهم بقع بيني زفان أخليل زقبو مقوس زقبو مسقانا زقبو بيني تماليسهم نتا أخليل اندقنا يوم
ناوهو خلو ناتزفان كقمطلو خلو نريو እንደገና ከድርቢሉ خلو نريو تحارتاي بالنساتهم كا تحاريتكاس بدمكا كبزلو عليتاتن قانقاتن حزبن احزابن ناملاخ زخونو سبات عدي كالو إيخا تحاريتكاس بدمكا كبزلو عليتاتن قانقاتن حزبن احزابن ناملاخ زخونو سبات عدي كالو إيخا باردياتهم كروبيلات زبالو اتزفان محرت املاخيم زقمطو كروبيلات حررتو مغلاص دق املاخي ابزفان محرت يقمطو نتي بورق السبات زمصه مرغم كا زبقع علو زمن يصبابيو لو دق سبات ناب كبري زمصلو زمن ندغلصلو زمن يصبابيو الله ስለዚህ ድማያም وسمع اسمع رأتن شماغلتات عقد مزفان تقمي زلو فدني لو مو غوتان املاق مزلو نسخه فجرك سلف قاركاون كوينو تفجرني مو نسخه كبرن صفحات سلطان من موساد بقع نابلو نتنزل عالم هياو كوينو زنبر الناس غير اخلاتهم ناطقن مزفان يدربيو الله نساتهم كا تحريتكاس يلوم ازو كل زبو زلو منين يتم اربعه فطرتاتن هياو فطرتاتن يسان اربعه شماغلتاتن ስለዚህ እግዚአብሔር زم أربعة إنسان تفاعلهم ذلهم بار أربعة هيوان فطرتات تفاعلهم ذلهم أربعة كروبيلات أمنا إجزاء زفان زنورو مغلاس دك أملاخ نصبيو ذلهم كم لو خلوها قدوس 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 نقول بزي مقراص كبر زهوي زنبرن ذلهم زمسن كل زكالو يلوم أملخو زهوي زي اللواوت زنبره ذلو زمسن كل إجزاء أي اللواوت بباريو أي اللواوت يفلتوا يمسون أبزفان اللو يسوع كريستوس تمالن لو من نزل عالم نسيو أحواتي تمالي أب እግዚአብሔር تمال زبال يلا أب እግዚአብሔር صباح زبال يلا أب እግዚአብሔር لومي تراي زلو نحنا هنا تمال زبال زلنا نحنا صباح لنا أملاك جن أمنا يزل عالم حجي يزنبر ويكا بإنجليزيا in eternal now يزنبر أملاك كل جزء حجي نعو تمالي نورو صباح يلون አይልወጥ አይቀየር አይጨማደድ ምንም ከምዘለው ካብዘል ዓለም ዘል ዓለም ይነብር ስሙ ብሩክ ይሁን ስለዚህ እዚ አምላኽና እዚ ከምዚ ይመስል ተም አርባዕተ እንስሳ ከምዝበልኩም ይካ አርባዕተ ፍጥረታት ድማ እቶም ኣብ ኩርቤል ዝነብሩ ኩርቤልቶም ኩርቤላት ምዃኖም እቶም ኣብና እግዚአብሔር ዝፋን ኩሉ ግዜ ዝነብሩ ኩርቤላት ምዃኖም መጽሐፍ ቅዱስና ይነግረና ክብርና አምላኽ ስለዚህ ባርክ ተምቦ ኮልኩም ራእይ ዮሐንስ ምዕራፍ 4 እንተራ كيفيتكم ما عرفت مجمرة نعديب كم زبلو بحضر ما ملخت بلت دمت 5 معه إذا ملخت زقاء نستي أبسولون كذا لو ملخت بدنت ملخت بدي كذا ملخت ملخت زلك عال قويتها كورد مو إحنا خا تموتات كم زين قدمهم أو قويتها من الوقت نوصل للجزء شعوق هونا له محبر أملاك يسوع كريستوس كلته جزء خمسة يتقدم من ساعته إنه محبري كانوا دك سبعة كريوني محبر تراي كريا ስለዚህ አብ አየር ክንቀበልና አብታ አየርቲ ሾ አታ ዓመት ናይ ደቂ እስራኤል ዝሐለፈ ዋን ለኩም ይረ እቲ ፌስታ ግዚኦም ሾ አተ መዓልቲ ነይሩ ሕጂ መጽሐፍ ቅዱስና ነገርና ከለውን ሾ አተ መዓልቲ ለወሎ ናሓንቲ መዓልቲ ሓንቲ ዓመት ያ ምናልባት ከም ፍቃድ አምላኽ ክሪኤና ክንቀርብ ከለና አውታት ስለዚህ ሾ አተ ዓመት ናይ መርዓ ጊዜ ኩሉ ኢየሱስ ክርስቶስ እቲ መርዓ እተስፋና አስቢ بعيو زمسي إخواتي مدحان بس أجينا تقبلنا يوم عسب جن كنا عايي خنتج حلنا هذا مع يسوع كريستوس personal كمسجننا personal لنفسه كيف نعاخي نعاخا سلزق قبل كيو بتزرق كان يشتي بتزرق عايي خيال سأل خيال زمان كان يشتي تمثل باعن دويل يسوع كريستوس يقني اللي قبل كيو يقني اللي قبل كيو يقني اللي كبلنا مالتي يقني اللي كبلنا خلوها أخليل كبلنا زي حلف زي الوت أخليل كبلنا شعو عسبي يفنالي مالتي قال يوم نالوات مصحف قدوس عازم مدر خلو نالوات تهيبتهم حيزهم مالو نقول كنا حنتي معلت كمان نخلوت كينهم زي فلتو حنت معلت كمان نخلوت مسكيرو ما يفلتو أقول لهم زي فلتو أب سماعات متلعلهم نسكروا خبرنا عملاهم كده حني أم نجرجن أبتمر عام عالتي كلك أسيوم كتعاسيوم أنت خلني دي مسكرك أنت مثل قصدك إتي أزفان سقمت أجن شلجن نبعتهم كذا رسلهم
that's fine كلهم that's fine قال بسخاو صح حجي لومي كنت جهجبنا حوالي لومي بتعاقمنا كم بيلغرام هاينكم كم حواري باولوس هاينكم ها كم رأسنا مالتي كم تعاقمنا حانتي نجر ماشي نجر نقول نقولها بتاني إيش تي أمور أنت لا أخوين أب نجر كشومنا كم الجلزي كونكو أين بل عب بيت سبعة رينا زيابي المسكن ها كم بيلغرام زي كونكو كم جلزي كونكو نابلنا عب بيت سبعة مرأي صبوي كبرنا عملاق معنا موتيفيز قبرنا أنت لا أخوين نجر جن كجمر كلا خلك كمتي أسكالاويك أستيرس كجمر كلا بحنتي خات جمر بنيش تجمر جمر قربي هذا اللوق على أملاخ نقول نحفت خان نقر نبو خان نقول ندي خان نقول ندك خان نقول أمو بتاني إشتي نعاق زي أبير النابرخة تحرك زي أبير ودا أملاخ يسوع كريستوس بتعامل فتحوي كن ذهب الناس أجا خندي حتنا نمنتاي أبتمر عجيزة نمنتاي كن ده هوارق باولوس زي كونك نمنتاي كم نبي ترى بسول الله تكذب فوسكا أي كبلنا نجرجن تنذهب بقى تحن تذهب بقى مغليس أشرف فيه يغلنا سلازي لومي كنت جهي جبانا يسوع كم الله سلاز خنا بس حزنا يو نقول بيت نقول قال له هات نقبل قال حياة ونت نقبل قال من مقال نقبل قال من كفال نقبل نخالوت كنا مسل أين فتن يسوع كريستوس حدا نسخة على الله خيو تفلتيهم DNA زبها النجار الله أعلم زي DNA عم نسوي كيف نازلوا DNA أب عالم ترى شوعات شمونت بلين حزب الله خينو نفس وكيف ناس ببيننا زي أبي كم يعبأ من الله ببيننا كان أي كما يسوي لنا وعلم أنا بيني زي أبي أنا حد اللغو كما خا دانيال ترى الله خا كما خا دانيال بينها جنة حفتي بين خير جنة خير سلامات بين خير كم زل خايو كلا أي بالكان بين خير سلسي كم زل خايو خا تكونوا كويتا كانوا أصلا تكونوا يدل يلا ها نسخي كم زل خيو بتاع زي أبي ذهبتي كتقلل لي عند حجميركي نساء كفار خا خلو ده حرمة كسبات أبنا خلو تعب نقص دمه ذهب خي مغليسي أبي غميت كيف لك كبيرة يا ريخ توليو كبيرة يا ريخ خلو ولا حنتي بكاني حنت قاع ربيح أنت أمنتي أنت أمن باري خلو الله سلسلة نفس ما ينتمت عبيتي سبعة رينا كمون زي كنا إلنا تصفين ورث هذا سبعي كزارب كله نالبات تمثالي صبوز خنا مثالي لمسولو كزارب كسم أقول تايلو كسبق كله كاسيلو سلا سبق كاسيلي سهري إلي سبق حجي هدي إلي سلا سبق فترتهم يهودي دحار لبلي جراهام قلنا تلفزيون مصر أخوه يلو بلي جراهام كسبق كله أصبح عوي إلي سلا سبق أنت أبوي تايلو إلى حدا معتي كم بلي جراهام جبرني كم بلي جراهام جبرني حجي شو حدا معلت قويتها 50 النيل سمع أنا أم مدري حدا بلي جراهام سواء كان يانغوتشو يجمو حدا يانغوتشو يمزلوني كلتا بلي جراهام يكونوا يمزلوني السرعة يانغوتشو خاص تكون لك زي كامبر بلي جراهام تكون لك أجلي كاني حواتي نسخة تكون زي أبير كلام لك أيضا مكو كم دل لك تكون زي لك زي أبير كذا سبب تكون ولا أجلي كاني بتنسوا هابت كتسقى كتجلجل يدليك كتعي يدليك زوم كريبلات نانا مغلاص يصبابيو الله كنت يجبانا يسوس كملسيو تتصباب محبري يسوس دلل تتصباب مصباي تفلط تقويتا افي اما قد خمزلو فريق بمستوعب التملالس محبري قويتا زلل زل حواتي ثلاث محبر زيا انا مسخاتكم نتصبابدو علنا كمينا زلنا اخاتكم زحتكم حواتي سلازي كتبوا بقول لهم معرف 4 اي خبركم مجمرا معرف نقولكم الله ويتا محبر دوس لا محبر زمن مستود محبر خلع لاي دحار دما اذن اخوكم كاب زعبا 24 شماغلتات الله زيهم دك اسرائيل اليوم ولا دك اسرائيل 10 خا حواريا دمتيلنا بزعبا خالوت كزاربو كلهم كسمعوا كلنا لويت كان عدي كايوم يمدلو كصلي يخلو خا صلوت قدسان صلوت نغزار سما يكون صلوت قدسان حيزم كا ابي يسوع كريستوس كود كلهم نريهم ስለዚህ አቶም አብትخفلون መጽሐፍ ቅዱስ ሕዝቅኤልን ክሩቤል መሆኑ ከዘለልዮም ተማር ዋሕድ እንስሳ ሓቢሮም ካ ምስምዕ 24 ሽማግለታት ካ ሓቢሮም ከገልግሉ ከሎ ኣብዝፋን ካ ንሪኦም ማለት ስለዚህ 24 ሽማግለታት
ناي سماي فطرتات من نفلطو دريمنا شماغلتات وايلم الله ام مدري زنبره كوبي داويس زغبرو كون موسى زغبرو مس ناي سماي قداح ስለዝኾነ እዚኦም ናይ ሰማይ ፍጥረት ክኾኑ ይኽእሉ እዮም ማለት እዩ ክብርና አምላክ ኾን ክብርና ሃብ ኾሉ እናምልኹ ኾሉ ኻይና ንሪኦም ህይወትና እናብራና ነቲ ዘሎ ዝነበረ ዝመጽን ዘይለዋወጥ ግዜ ዘይልውጥ እግዚአብሔር ቅዱስ ቅዱስ እናበልና ከነምልኹ ይግባአና ኣብ ሰማይ ብዙሕ አምልኾ ዝቕበል ጎይታ ይዘልና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚህ በዓል እዝና ተጸባበና ንጽናሕሞ ዓራፍ 5 ኸንፋር አምና ዝመዘለ ሰሙን ክንመሃሪና لما عند ذهبكم كتنبوغ الحج معرف 4 تنبوغ لهم كم حاجه معرف 4 تماهرنا لنا راي يوحنس كتنبوغ لهم شجر يبلكم انتي مالت مخانو تفلطوا يوم ስለዚህ ከቢድ እናበልኩም እተሃድምሉ ምክንያት ይብልኩም ተመሳ 4 ሽማግለታት ተመብረቃ መብረቅ ሙሉ አው ዝራናዮ ንጉዳታት ድማ እቶም 4 ፍጥረታት ከአቱን ኮጽን ክንቀሳቀሱ ከለው ድማ አባረቅን ነጎዳታትን ከም ዝነበረ ስለዚህ ምንቅስቃስ ናታቶም ከአቱን ኮጽን ከለው ዝኸውን ድምጽታት መኻኑ ከህዝቅኤል ነጊርናል ስለዚህ እቲ ድምጽታት ዳንታይ ትላ እቲ ምንቅስቃስ አው ዝሎ ድምጽታት ብርቱዕ ማለት አዝዩ ብርቱዕ ከአቱ ምንቅስቃስም ኩሉ እዚአቶም ታወት መኻኑ ማይንፈልጡ እንተ ዓይነት ኩርቤል እንተ ዓይነት መላእክቲዮም አይንፈልጡም ግን አዝዮም ኩብራት መላእክቲዮም ማለት ሰይጣን ባዓው ኩርቤል ከም ዝነበረ መጽሐፍ ቅዱስ ይነግረና ስለዚህ አዝዮም ጉሩማት ናትና እግዚአብሔር ዝፋን ዘይወጹ አበይቲ መላእክት ኾኑ ይኽእሉ እዮም ማለት ስለዚህ ክንቀሳቀሱ ከለው መባረቅ ይኹን ንጉራት ይኹን ዓብይ ድምጽ ይኸውን ማለት ስለዚህ ተማሳራተሽ ማግለታት ከም ዘልኩም አው ናይ ከነነት አገልግሎት ክፍጽሙ ከለው ንሪኦም ከመስክኑ ከለው ንረኽቦም ስለዚህ ምዕራፍ 4ውን ተረዲአት ንختكم ተስፋ ይገብር ዝኾነ ሕቶተልኩም ኣብ ምዕራፍ 4 ምዕራፋት መስጅ ገብሩ ላይ ትቆሉ ይኹም መዘለ ሰሙን ክጅምር ከለኹ በአን ክጅምር ይኽእል እግዚአብሔር ይባርኩም ምሳሌ ለጽናሕኩም ጎይታ ይባርኩም እስከ ሓቢርና ንጸልሙ ባሪኽኩም ክንፋነውኩም እግዚአብሔር ይባርኩም ጽጥልኩም ስለ ሰማዕኩም ስለ ትዕግስትኩም ጎይታ ስለ ሓዋቲ ተመስገን ስለ ሓቲ ተመስገን ስለ ቃልካ ተመስገን ሕጂው ንጸባበየ ካለና بفرحات بقدسنا بنصهنا نصبابيه كلنا كنت غردانا እግዚአብሔር አምጻትካ እግዚአብሔር ኡሙናትክን ከሆን በተዛሃብከና ማለት ኡሙናትክን ከሆን ደግፈና ስለ ሕዋቲ ተመስገን ስለ ሓቲ ተመስገን ስለ ቦታት ተመስገን ስለ ዲታት ተመስገን ስለ ሰናይካ ተመስገን እግዚአብሔር አቦ ብርሃናት ምን ብለና ጸሩ ዚብልካ ምንጭ ሁሉ ሰናይ በይነኻ ክብሩን ዝግባእካ በይነኻ በተፍቅሮ ወደኻ በኢየሱስ ክርስቶስ ስም ክብር ይብጻሕካ አሜን ተባረኩ እግዚአብሔር ይባርኩም بروح مع مشيت تبارك እግዚአብሔር ይባርኩም صباح ዘመዘለ ቀዳም ሰዓት 4 ይረክበና ሰንበት ሰዓት 3 ለና ሶልስካ ሰዓት 8 ለና ከቀልጥፈይ ካልኩን ሰዓት 7 ይጣዓመልና ለም ተዓመምኒ ሰዓት 7 ጎብሪ ሕጂ ግን ተወሰነ ዋና ሰዓት 8 ተጀምሬ ኮሚልኩም ሓይትኩም ነርኩም እግዚአብሔር ይባርኩም ተባረኩ ብሩህ ምሽት አዘይ ዘፈርኩም በክርስቶስ ኢየሱስ ተባረኩ ብሩህ ምሽት